مشان برادر تم دون نيكا كنتي بانس كوية جون تكيز آبو ناو بياغو ناكا بياغو كونية تي ميرو بور ناو تكونو ركب تكونو كونية تكونو سوز حميش نكا بنيس بنيس كون كارن نزبر بانس بان يعني ام دو بنيس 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 جيس بنيس بوية دو مجاعد ميري ورلو رب سنو جسن تلك بوليسا ورلو تمیچو کلیه تو فرنس فرنس کلیه تو نگاه کن سو این نگاه کردی بچو تو زامن این تو بڑے فرنس فرنس کلیه تو نگاه کن ولی کسو لڑ کسو کلیه تو نگاه کن سی پر ایک پر زائی آخ کو ولی کسی جوان کی ہے دیم کو لڑ کسا ہوئی کی ہے دیم کسا ہوئی کو لڑ کسا ہوئی کبھی ایم ساتھ بچی زی ایم پر کس رو پس کو کرن دو آرابا یوسی بچی زائی ویلی خدر ہوئی کہ نبی رحمت علیہ السلام خود بگیزید دیده صدر ایسی بیشی مرحبون دوستان اتاری بطنگیر
وعدك الله في خارج الكائنات كل مالك يا رب السماوات كل يا شمل يا رب اجل التوفيق ازبي بيت هندس غرس هذا الجمال الله تعالى سبحانه وتعالى اخلاق شكر تسانا يميز بي زندگي بقيش ازبي بيت هندس غرس مز پنهن برهن افو لبن خطر پنهن اوبن بلد بوشي سارن خطر اور پنهن مشکلات حل سارن خطر بيت غرس مجمال الله تعالى كريمي تسلم سوي تسمام حاجة روا يبقى ما قاسم ارشي والربا كنسان يبقى ما شبا يبقى رزبان اصن ارشي والربلين ياسي قلت من ازلات يمكازي نش يبقى قلت من لانزش دو اصلاد اصلا ارشي والربا يبقى مروز ربا تبقى رقزيها ربا يبقى خير خانم ربا تبقى رقزيها ربا يبقى سيد الله كي مجرمت ربا در لئي كرم جنة تسيب كرور كرم كرم جنة تسيب آمين يا رب العالمين رب شنو تاري فاتن سي جسم بالخصوص يم جماعت کی طرف بالعموم تمام مسلمان ہیں طرف ناشی بیت کا اور بجانب ہوئی درود و سلام درود رحمت سر صاحب کامل پای قبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ ایم زندگی نس پہلا نماز تے تحقیق نس پڑے باز ایت رحم ایت رحم علیہ وسلم تو ایمن کم لا حاضر مست کے سن منٹ مست با گزارشات اللہ تعالی سبحانہ و رب رب يسر ولا تعسر اذا واقع سميش فار يمسن دوی کان تو وش بر رب جسم رب رب يسر رب يكون تر مين خطر آسان ولا تعسر اني كان مشكل بنا وطن من الخير رب يسس كون ني تران جو رب يوان بهتري پري تي نامس اشتي كر رب استوي دو رب يسر ولا تعسر وطن من الخير رب كائنات ميز رب پر وان توفي او يمي تن وزن ول رب يمي رب پر سمجه توفي آمین یا رب العالمین بھئی نیک پنس موضوعس پہ پتہ کیا سے ترجمہ گئی سکی پاس پنس موضوعس یہ مس میں مسائل ایک بار بنی گئے بیان تو اے پتہ یہ تے کا کوئی بیا پر جمع مس تو بکار بھی تو سوی ٹاپ کی چھا یہ سے مسل سب چلا ہوس تو تمس کریں میں کہ گزارش ہے گنیش کا اس میں بڑے باپ تیرے سوی ہوتا ہے اواز اشارہ نہ کرو دیا اس یعنی تعلیم اولاد خطر کا انسان کا اولاد سن متلاشی رب اس کو دعا کرو رب کے سوز اولاد مگر رب اس کو دعا کرو رب حبی من الصالحین رب کے سوز روت اولاد صالح اولاد ابیس دعا سمزام رب حبی من لدن کا ذریت طیبہ انکا سمع دعا رب اولاد سوز مگر یہ کہ شخص پاک دنیا یہ اس اصلا پہلے شیخ پانیس اولاد اس نظم دعا کرنا خطر دین چیز کریں مطلب دین باب بیان باب الحمل یہ سانی ماج میں پریکٹس ہے آسان یمن کو کاوی تو اصول رب تھے بیت بی رسول رحمت علیہ السلام یمن پھر کے پزے نو رہ گزارے یمن کو کنڈیشن چھ یمن کو اصول تے کاوی چھ یمن کو دعا پزے یمن نو رہ تر کرے رب اس کو اور رب سو انشاءاللہ اور ہم پاجی من اولاد سوایا تری باب کرے میں بیان باب ولادت یعنی سچ کی یم سن ڈیلیوری کی اس مستورہ رسان اخر باب اس متعلق میں مختلف حدیث بیان بچت اشارت کرن ہنس تو باب الولادۃ کے پر اختتام باب الولادۃ کو سزا یہ دنوے اخ کیو لڑکے سے ولادت کی کوریز ولادت یہ باب الولادۃ ولادت کم بھی نہ سوز اے پتہ ہے نہ اخ سفری دا باب یہ تو باب الولادۃ تو بنا تے سنن کوری نہیں ہم زمو باب یعنی یہ خود نیچے آیت کرے بیان وعید المولود تو سہیلت بیا یہ زمین قتلت یا وایدا بشرا احدهم بالوسا زل وجه مسودا وهو قذيب یعنی جو اسلام و اسلام گارا کی من من تو ایسے تائی جو کو ہے تائی جا کو کو یہ من کیوں بدس کیا کرن یار یہ من اس مشکل ہے کیا ہے کو اپ پہ کرے میں والا نے ایسے بیان اے مگر میں باب تحقیق المولود باب اعظم کی مجن المولود بچس کرس من باب پر جنویز یہ کو میں اختتام الحمدللہ باب تحقیق المولود تحقیق دو دن بچ میں جمن فکر یہ بچی چیز جوان سنت جو بچی چیز تھی کان مشی چیز بلکہ حدیث میں جاو خزر کے ساتھ اور ان بچن سو رس بناو رس مائی بناو ان بچے بچے رس من تو سٹارٹ کرے بچ سو کھین جان کر ایک کوئی بلکہ یہ سنت سنت چاو ایم سی نس جوان خزر سے تو وہیں کر میں انشاءاللہ بیان باب تسمیہ المولود باب اس لیے اس بچے سے ہم ساتھ نہ اوچ کرا اس کریں میں کہ تھوڑا بیان تو انشاءاللہ وہ ہمہ کرو بے نمی وضاحت ایم پتہ اس باب خطا المولود بچے کی کنچ ختم کرا
تم پتہ یہ با با الحقیقہ حقیقت کتھ کن چھ کرو پر بولی تے حقیقت مس کیا چھ فرق اتے کن چھ پتہ ماس کاس بجس تم اڑیا زڑو اس ایمن اصول کیا چھ تے انشاءاللہ اللہ رب سر بھی اثر بولا تو اثر بولا میں بالخیر بگر تو کی شیاد نہ کر بیتی تم ایت مبارک تلاوت یہ میں پن میں کی من کر تلاوت رب کو بیان ہے انسان سگر سو وقت یار انسان تے کہ ذکر ہو سکے هل أتى على الإنسان حين من الدهر لم يقل شيئا مذكورا إلا خلقنا الإنسان من نطفة أمشاج فجعلناه سميعا بصيرا نقرم إنسان بعد نطفة أمشاج يعني نطفة وإنبت فجعلناه سميعا بصيرا إنبت برو رب نيب شنو وقت بوزنو وانشيز بأخبره بارو تسمية المولود يعني بجسنا وقرنس مطلق کار ہیکو أسۍ ناو کٔرِتھ تہٕ کمن اتھ ہیٚکناو أسۍ ناو کٔرِتھ اکثر چھِ ییٚتہِ پرابلِم ییٚلہِ بچہِ زاو اگر أمِس زِٹھ بیٚنہِ چھِ آسان یا پِتٕر بیٚنہِ چھِ آسان یا باپ تہِ چھِ آسان یِم چھِ دپان بچہِ زینٕے اسہِ چھُ اوٚن ناو سوٗنٛچمُت بٔلکہِ مےٚ چھُ پانے تہِ یتنس تجرُبہٕ گوٚمُت مےٚ چھُ اکھ برادر تٔمۍ دوٚپُن نِکاح کٔرتھٕے پانس کُنیت یہِ چھُ وۄنۍ ترٛےٚ چیٖز اکھ گوٚو ناو بیاکھ گوٚو لکھ بیاکھ گوٚو کُنیت یی مےٚ برونٛہہ کُن ناو کتھ ونو لقب کتھ ونو تہٕ کُنیت کتھ ونو سُہ اوس ہمیشہٕ نِکاح پنٕنِس بچس کُن کران نیٚصبت پنُن پان یعنی أمۍ دوٚپ بچس لڑکہٕ أمۍ کِس ذہنس منٛز گۄڈٕ تھوٚمُت یاد مےٚ زِ لڑکہٕ رۄب سُنٛد اوس یژھان ترٛےٚ کورِ زاو لڑکہٕ زاونہٕ تٔمِس چھُ وٕنکیٚن تہِ پنٕنِس پانس کُنیت تھوٚمُت لڑکہٕ سُنٛد یعنی نِکاح کٔرتھٕے بچہٕ اوس نہٕ زامُت أمۍ دوٚپ گۄڈٕے پنٕنِس پانس کُنیت نیٚصبت کران لڑکہٕ سٕنٛز لڑکہٕ سٕنٛز کُنیت کران پانس سۭتۍ اور أمۍ پتہٕ زایہِ اکھ کوٗر لڑکہٕ چھِنہٕ زیوان کِہیٖنۍ دٔیِم کوٗر لڑکہٕ زاونہٕ کِہیٖنۍ ترٛیِم تہِ زایہِ کوٗر لڑکہٕ زاونہٕ تَوے ییٚمہِ ساتہٕ بچہِ زیٚیہِ أمۍ پتہٕ گژھِ رۄبَس کُن کَرُن دعا رۄبا یُس یہِ بچہِ زاو أمہِ خٲطرٕ رٔنٛدۍ یِتھ کٔنۍ نبی رحمت علیہ السلام اوس یِمن نَین بچن زینہٕ پتہٕ دعا کران أمۍ پتہٕ چھِ اکھ اہم چیٖز بچس کر کرو أسۍ ناو بچس کر کرو ناو حدیث مبارکن منٛز چھُ آمُت بچہِ ییٚلہِ زاو سَتہِ دۄہہِ گژھِ ناو کرُن کٔژِ دۄہہِ یعنی بچہِ زاو بچہِ سٕنٛدِ زینہٕ پتہٕ گٔے سَتہِ دۄہہِ کرُن أمِس ناو یِتھ کٔنۍ حضرت امام سُلیم رضی اللہ عنہس مُتعلِق چھُ آمُت ییٚمہِ ساتہٕ بچہِ مےٚ زاو یعنی أمِس سُلیم کران بیان أمِس مُتعلِق چھِ اکھ بوٚڑ حدیٖث ییٚمہِ ساتہٕ أمِس سُہ بچہِ گُزریو خانٛدر آو اورٕ واپس کامہِ پٮ۪ٹھ بچہِ چھُ گُزریومُت أمۍ دیُت خانٛدرس کھٮ۪ن چٮ۪ن تہِ خانٛدرس ہِنٛدۍ کٔرِنۍ ہمِس طٔریٖقہٕ تہِ صُبحن چھُس بچس خانٛدر دپان بچس کیاہ حالت دوٚپُن بچہِ چھُ یہِ أمِس حالت ٲس تَمہِ کھۄتہٕ بہتر مطلب سُہ اوس بٮ۪مارِ منٛز مُبتلا تٔمۍ کوٚر انتقال حبس طٔریٖقہٕ کرنہٕ پتہٕ چھِ خانٛدرس وَنان غریٖبو مُبتلا یہِ وقتہٕ کرو وۄنۍ بچہٕ سُنٛد تدفیٖنُک انتظام یہِ کرو وۄنۍ دفن یہِ کوٚر بیان رسول رحمت علیہ السلامس نِش أمِس سلیم سٕنٛدِ خانٛدارن یِتھ کٔنۍ حظ کٔرۍ دٔلیٖل بچہٕ اوس گُزریومُت خانٛدار تہِ دِتۍ مےٚ کھٮ۪ن چٮ۪ن تہِ نزدیٖک تہِ گٔے یوٗت کوٚر أمۍ صبر تہٕ یُس تۄہہِ ہمِس طٔریٖقہٕ کٔرو اللہ تعالیٰ دِیِو تۄہہِ تَمیُک نعمت بدل یعنی یُس تۄہہِ بچہٕ گُزریومُت تٔمِس پٮ۪ٹھ کوٚروٕ صبر اگر تُہۍ روتھ کِنۍ اَتھ رٲژ منٛز نزدیٖک گٔیوٕ تۄہہِ دِیِو اللہ تعالیٰ اَمیُک نعمت بدل پتہٕ وٕچھِو صحیح بُخاری بلکہِ مُسلِم شریٖفس منٛز تہِ چھِ سَتھ نیٚچی تہِ تٔمِس پتہٕ رۄبن کٔژ نیٚچی اکھ گٔے ہُم نیٚچی گُزرنہٕ پتہٕ سَتھ نیٚچی ییٚلہِ رۄبن دِتۍ یِم سَتوَے بَنٲے حٲفظِ کلام اللہ ذاتِ ذوُل جلالِ حضرتہِ سَتوَے نیٚچی نعمت بدل دیُت أمِس رۄبن أمۍ سٕنٛدِ مُتعلِق چھُ آمُت ییٚلہِ سُہ لڑکہٕ مرنہٕ پتہٕ رۄبن اَسہِ بیٚیہِ اولاد سوٗز اَسہِ تُل یہِ ترٛوو پۄچھِ منٛز رسول رحمت علیہ الصلوۃ والسلامس زینہٕ پتے اور أمۍ دوٚپ اَسہِ سٔتِم دۄہ ہمُن سُن حنکہ وسامہ عبداللہ أمۍ پتہٕ ہسا کوٚر تحنیٖق أمِس بچس رسول رحمت علیہ الصلوۃ والسلامن وسامہ عبداللہ أمۍ پتہٕ کوٚرنس ناو أمِس بچس کیاہ عبداللہ یِتھے کٔنۍ چھِ ابو موسیٰ اشعری رضی اللہ عنہس مُتعلِق ییٚمہِ ساتہٕ یِمن بچہِ زاو یِمو دِتِو یِم نبی رحمت علیہ الصلوۃ والسلامس نِش فسمہ ابراہیم أمِس کوٚر ناو نبی رحمت علیہ الصلوۃ والسلامن کیاہ ابراہیم فحنکہ بتمرۃٍ أمۍ پتہٕ کوٚرنس خٔزرٕ سۭتۍ تحریٖک تحریٖک ووٚنمو نہ تۄہہِ بٔنۍ نِش یِوان یعنی خٔزٕر ژاپُن پتہٕ سُہ رَس بناوُن سُہ پتہٕ بچس ترٛاوُن تتھ چھُ پتہٕ تحریٖک کرُن چھُ سۄنت بٔلکہِ تحریٖک أسۍ کرناوو رٔٹِس اِنسانس سۭتۍ اکثر چھِ آسان اَسہِ پرابلِم ییٚتہِ کٔشیٖر منٛز
بلکہ پرو بیان
عزيز الرجل على الله يوم القيامة. خبيث زيادة تر خبيث ربس نزدك يا ربس كمي شخص ساجي قد زيادة ناراض غزبنا كمي شخص يسمى ملك عملاق يم بنيس فرس ايتم النار شهنشا يا بادشا كازي لا مالك إلا الله ربس ورائجن بادشا ربس ورائجن كان بادشا مقصد يا بنيس بادشا قشني يمنا تلقم دينكيا يا يم سوين انبياء يا زي اولياء كرام واسن يا سوين بزرق اصن شريعة استعلي قشتون ناون رس إذا كنت يا أخلا بس عبد عبد جنك شريم الأحسر قصن استماع مجنا بل عبد الواحد بيجنا عبد الرحمن بيجنا عبد الرزاق عبد جي أكثر يوانا سير نامس مز يمتي رب سنتفت رب جسفت الرحمن الرحيم المالك القدوس السلام اللتيم يمن هكو نوڑ كيا لغي عبد عبد اللتيم عبد الرحمن عبد الرزاق عبد الرحيم عبد الكادر عبد الجبار يمكن سنتفت إذا رحم الله وجه رب سنسي أجل أبد كربو دي أك غوي ناس أني خدراسي إن شاء الله جوز إذا كجي بيك ناو يمن ما شرق ياد الشبه جاسا شبهات كما مجي آخر كين حضرت حاني رضي الله عنه قرآنو كان بيان دبر مغوص بني قوم كان لنكر سيد نبي رحمت عليه السلام سنة خدمت سألنا أبي شخص جو بني لوك بني أندازك لوك يا بني غام يا بني آلاك لوك ولا عبد الحجر عبد الحجر کو کنی ہی دی بند حجر جنا عربی میں کنی ہے بند کون جیسا انسان اللہ تعالی سے جنا سن ام جنا عبد الحجر نبی رحمت علیہ السلام کو فرمایا سمیع النبی يسمعون الرجل من حنا عبد الحجر نبی رحمت علیہ السلام روز بین ہوش مبارک کہ ایسے شخص جو لوگ آلو کر کے سے عبد الحجر سے نبی رحمت علیہ السلام کو نے بیان قال النبی مسموق أي شخص هذا شنو؟ يلوم عرس كني عبد الحجر يا رسول الله صلى الله عليه وسلم فرموس قال لا أنت عبد الله أزكي بر تدي بر ناو شيء تقولي أزكي بر عبد الحجر نا؟ سأقول أزكي بر ناو عبد الله رب سنبان بيش مخت سامي كان الله بيان بيقول بيان فرمو لا تسمع ولا أمك رباهن فنيس بجس راجو ربا كرانا لكن ربا مطلقو حميش فايدة طولانو بند ایک نہ ہمیشہ دھوئے تو دلت یہ جو خیری و شرحی من اللہ تعالی شر دیش رب شدر و خیر دیش رب شدر ولا یسار پنیز بطیت اجو یسار کرن ناوی کے یسار کو مالا ایک مطلب غریب تھی کشن ترین چیز ولا افلح افلح کو کامیاب پنیز بچس اجو افلح کرن ناوی کے ولا نافیان نافیان کو ہمیشہ کامیاب صدر ہو یا پھوئے تو دلت ہو تمچو نبی رحمت علیہ الصلوۃ والسلام سے گھر والے کیا اس نبی کو کہتے ہیں کوئی من نام بتاتے ہیں اور وہ حرا رچ رہی رضی اللہ عنہ فرمو ان زینب کان اسمها بره ایمس کیس اجر نام ان زینب بنت جحش رضی اللہ عنہ یا وہ سمپل اجر زینب رضی اللہ عنہ اس گھر والے نے نبی رحمت علیہ السلام اس اپ جانا بس کوڑ دی مگر اس گھر والے نے سمجھ لو زینب بنت جحش رضی اللہ عنہ دبر امس بولنا بره رضي الله عنه فرموز نبي رحمت عليه الصلاة والسلام فقيل تزقي نفسها بره مطلب لو ستا باق اور امت فرمو نبي رحمت عليه السلام فسامع رسول الله زينب سکار یہ ناو چیئے سیکن میں پنیس پر زیادہ تعریف کرت یا ایسی ہو یا ایسی ہو نیک دلواجی پنیس پر مگر اپانے تیرے وہ ناو کو چیئے نبی رحمت علیہ السلام اذا كجي بیا اگر واجی تمس دوس نو زینا تو ہم نہ تمس دوس نو برا امس کرو نو جبرائیل یا رضی اللہ تعالی اور میں کہ صحابہ کرنے بیان فرمانے اس وکانا یکرہ ان یقال خرج من عند برا کہ نبی رحمت علیہ السلام دراو رسی کروائی ہی قبر رمز جب مقصد ہوئی نوز بلا ان کا زبیرا شاید باقی کروائی کیا آس رسی کے یعنی امس پنیس مانس کیا تمہوں نو برا کہ صحابہ اس کرنا بہنے کہ رچی گھروائی نیا گھروائی ہی دی کمر مزدار نبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی رحمت علیہ السلام ناگوار قسان کہ مار سکاشین تاریخ کرن این پت پروپ اون ناو تبدیل
بیاخ مسلم که نو خیاسر روزان چون اکثر از بیر زور لوت گوب نو یا شریعتن چریه جایز که عبدالحمید بن جبیر بن شعبه رضی الله عنه قرار بیان دبر باز و مصد اگل که سید بن مسیب رضی الله تعالی وزدی بیر که جی حدیثی بورد یک ایزیاد جو جلستو الى سید بن مسیب رضی الله عنه فحدثنی عن جده حزنا قدم على النبي دبر اي سوز اگر جدس نو حزن سبور نبی رحمت علیه السلام تیر خدمت اسمس یعنی ایشو سید بن مسیب کرن بیان اگر صحابس اي سوز اگر بجدس گا نو حزن یکو نبی رحمت علیه السلام تیر خدمت اس اندر نبی رحمت علیه السلام بکن اس ما اسمو یا مسمو چکشی نو ایلو بوینی اسمی حزن میرچی نو حزن یا رسول اسلام حزن مدوی سخت زمین بنجر یعنی وامدانچی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا سگر پر نہ چین اس کی بڑے جنا اندر سہل یہ لو اور اور یہ کہنے بنا سکتا نہ ہو بندے کیا جی مشرے پہلے جاد تو سید بن مصعب کر بیان رضی اللہ عنہ دبن یل سان جد نام اور بدنام ہے ایم نام اثر اور اس پیر در پی یعنی ابھی چنا سخت یعنی بنجر ایمن نو اثر و دستیم ونگه چی میانی پیلیتن ایمن اثر اچی وندی گروه دیگه اثر دوائی اس نبی رحمت علیه السلام کنا بیان دوائی اینو نو اشنا کنوان یا جو اهل علم از بسان اهلی بس بسان یا چاز نیت کرن تیزی تایب کرن ایمن گونا پدنی نا ایمن گونا بیسنی نا ایمن شریعتن یا ایچ آسان بلکی یم سر دوی چنان اینما الامر بین نیاد ایمن بچن دوانا شاہید آخری سبری بلی شاہید آخری دی ایسی دونا بروس لی سمجھ بڑی بروس لی مگر یہ ساتھ دیو جو رہا یمن ناوری تاثر دیمین میں روکر حدیث مبارک سید بن مصعب قرار بیا رضی اللہ عنہ سوان جدن مولو ناو بدلاؤں گی کہ نبی رحمت علیہ السلام مجھے رس سو بدلاؤں گی ناو کو دھاوی چناو سار رس بحق نہ بدلاؤں گی میں چھو پنجو جی چھو گی ناو کمود سید بن مصعب قرار بیا رضی اللہ عنہ نیانی بیری دان چھوڑی تانی اثر وہ پچھلے گروہ بگی آسان سارا ابن عمر کرم بیان رضی اللہ عنہ بگر کشن بڑی بیان میں کسی لیسی آن جو کری نو آن لکی رس تمہنے میں اس فوری نو آسیا عین علیف سواد نیت رہا آسیا نبی رحمت علیہ السلام فرمون اے ابن عمر ایم اس فوری بدلا نو آسیا کو بنا گا آسیا کیا کو ان نو کریو تبدیل قسامها رسول اللہ صلی اللہ علیہ وسلم جمیلہ ایم اس حکم ایم بدلا جمیلہ جمیلہ کو خوبصورت ایم اس کیوں دلائی نو آسیا آسیا کو گناہگار نبی کریم صلی اللہ علیہ وسلم بدلو اور نہ اور اس حکم جمیلا اتے کہ اس لگی شخص اس نام شہاب شہاب وہ انگار نام دیا مو اور نہ دی کو چھی نبی رحمت علیہ الصلوۃ والسلام ام اس حکم نہ ہشام ہشام کو سخاوت کر لو اتے کہ دی بے سو بھی زند کو سننا آسی عین علیم سواد لقوڑی ہے بنا چیز ام اس کو نام موتی موتی مانے وہ فرما بردار اتے کہ یوں شہرن دی بدلاؤں ناو نبی رحمت علیہ السلام یعنی مدینہ طیبہ و پیغام علیہ خود زمان علیہ السلام آت اس ناو یسرب کس ناو یسرب کن تبلد شہر آت کن ناو چیز نبی رحمت علیہ السلام فرماوز آت کن ناو مدینہ طیبہ پاک شہر اسی من تبلد شہر آت چون ناو ٹھیک نبی ناو دی کن تبلد نبی رحمت علیہ السلام بگر وقت سرن آرس ولی کو بیاو چیز آگو ناو بیاگو لقب تی بیاگی کنی ہے ناو کو یہ کہنے اس ناو چی عام کو رسان بیاگو پنیس ناو چی کام بندی لقب دیوان اکثر چیز سے بھی کھڑ گئی بس کچھ نام یا غلام محمد اشتے کو بندی غلام محمد صلیفی چلت دیتا یا بشیر احمد صلیفی اسی دیوان پنیس ناو چی لقب یا دیکھا شاہین پلتی اچھا آخری مولا شبت سو جنہا شبت آمد شاہین این چی لقب دمت پنیس پاس بیاگی کنیت کنیا چیمان کرنے بچی سنس نظم سے اگر کسی بچی چنا عبداللہ ایچی تاون پانس نا عبو عبداللہ چیسا سان کارچہ یہاں سمجھ گی نا آگو پانو نا بیا کو لکت بیا کی کنیا نبی رحمت علیہ السلام انس پانس نمس کنیا عبو قاسم قاسم سن عبا جان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایتے کنچہ ایسی سیدی موج حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ کرام ہے ایک جو کر بیان نبی رحمت علیہ السلام اس لیش ہر موج باز تھا پنی
پنس پانس کنیت ار وجی خاکون میں ساری خان کنیت مگر جناب زمد پانی بدن بچے بکنس کنیت تھا فرمونس پنس باب ترس کنیت تھا تیمی سوزنا عبداللہ پنس پانس کنیت حضرت عائشہ رضی اللہ عنہ عبداللہ امی عبداللہ امی جانے امی گئی موائی ابو کیا دو ابو کو موائی گئی سمجھنس قال دے ابو عبداللہ عبداللہ سن غالب دیان دے امی عبداللہ امی رجی عبداللہ سن غالب یوس ارمز میں آخر روایت بگی یہ سنن دیر ایمان چیزن میرے گئی سکیز یہ کارو نازی اما بیا بو اکیون ایمان دیان چیزن بیا اکتا چیز کرن ایر اللہ تعالی دیم دیم چیزن ایشت نجا سگو اکیون ایمان اکثر کرن کم اچھی باقیان لوکن کرن الکا الکا مطلب گئی بن مناو سیدھا اگر پر ماو بلا محبت امیسا زنگی تھوڑا مطلب مطلب بھلن مو بھلا تلا لی نجا کانسی کرش تراوی تبن بھلن کون روز بلا یا نظر بلا کانسی از بین کیا تقریب تبیشی تینی آمو سید ایسی ماو سید آمو کرا رب کل قرآن سمت بیان سورة الحجرات آیت نمبر کا یا ایوہ الذین آمنو لا یسخر قوم من قوم اے بھائی مانو مارشیو تمس خود قرار مرد باکر مردن ولا نسائن من نسائن بے مارشیو زنی باکر زنن تمس خود قرار کہا جی یا ایوہ الذین آمنو لا یسخر قوم من قوم اصا یکونو خیر من ہوں ایمان بھی تمس خود چھوڑا قرار تھاڑت مخول چھو قرار بلکہ اس تیم توجہ بہت بہتر ہے کہیں بھی جب چور ایرا گیرا پلیتی نماز اجزا و امنا سن رب دبن تجات آسان مگر مشی جان خود ہوا قاتل موزم اس اسو مستند اس وقت اس اندی دیانس اس کلام اس کانی پھٹن کسان کلام اس مست اچھی مت آسان رب کرم ہے مست تمس ہوتا ہے بلکہ سے تو کو تو دیتا ہے ماشو زنی باقی زنن تمس کو کرن بلکہ تیم زنی تو کو کیا ایم بد روک کرم ہے ولا تلمی زوان بزرگ ولا تنابزو بالارکا ماشو یش ناو زید باقی ناو کرن چه رس سارا اللہ تعالی دین نجا بلکہ ایج بے بے تاکو ایج بے چھے یہ محیط بولی پھر پر اسمان زبان بلکہ دبا دشے پھلا یونیورسٹی میں جگہی گئے پھلا یہ کال کی مصبے یہ چھے دوست اس یارس دل کے انسانا اب یو ناو سے اتکا میں مجھے کوئر تھا نا پروں جا لیا لیا بورو ناو دل کال چھے آخی وانس اڈی کی پنیس پانا زمان نور ٹائگر ایمی کی مزم ٹائگر وہ اصل ایمی چھے خبر یہ گو مار کھور جانو سارے کو زنیل ترین جنگر پوچھ اس نے پنیس مان لگا تھوان میں چنو اٹھائے گا یا تا پنیس مان لاؤں وائن یہ کو مار کھور انسان کھور جانوار ایمی چورن وائل اینیمول سیتا ہونا ویکشی جانوار ترین دی سفت اس نے پنیس مان فرن اٹھائے گا کہ اس کا مسلم تو شریعت تو مچھلی مطلب جائز تا احمد روک کرا بیان کہ نبی رحمت علیہ السلام پر بارس متعلق بیان ایمیت گرمیر پنی جمع قرارس فرمو بیشو پانس میں آقاس پانس اسمی گرامی اس رسول رحمت علیہ السلام و سلام گنیو قرو بیان انا محمد صلی اللہ علیہ میشونا محمد صلی اللہ علیہ وسلم و انا احمد میگے شونا احمد صلی اللہ علیہ وسلم میبی احمد زیمن آخر یا چنانیم سانی برادر حنبی برادری ہندو تبان ایسی احمد است محمد شی میمش پارا کزا احمد چی میمش بھرا یہ نا کھلا تھلا دیر کی رسم احمد علیم بھائیت میم دال کس از عرب چی علیم بھائی میم دال احمد گو محمد بل گو احدس علیم بھائیت دال دبان چی احدس تا احمد چی میمش بھرا کس از یہ نا کھلا تھلا دیر کی رسم یہ چی دبک احد چالک تر احمد چالک یہ چی احد چی سوی احمد چی چی ربی کعبہ کی قسم ہے وہ سکھ سے یہ بات کہتا ہوں یہ اس کا مطلب ایک اس برادر اس کہ میں سام یہ جس چل دے کس مار اس گرس کہ میں سوچنا بھلا محمد کمار کیوں سنا اے میں سام بھلا احمد کمار تو بات بس پریشان بول دس سن اس درم کا سمجھن خاطر جو نہ چھ میں ٹیکٹ نمبر اس پر مان گیا ایک سے سب کیوں دیکھا جب نیاز کی پرابلم بچا اے میں سام کہتا ہوں اے اس کو ہوا لسنا بھلا محمد کمار اے میں سام بھلا احمد کمار تو تھوڑا سا پریشان یہ نہیں بھلا اس پہ سب بھلا اس پہ درست دویا مجید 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 آم دست آم دست کے بیش برکتے میر مجید کھالا کھالا یقین اسمس صبح آہد آم کچھ عرشی بل رو حبو احمد محمد رسول اللہ دست جاتت آئی تھوس احمد دیگو سوئی
تريم جيز نام تولين سوري جيز زهري بغل بغل قاسي تريم
دل تھکیا پونس منڈاونی پانچ چیز یچ از پھندنا اگوں بابا تاتی جون اس موڈ ریزو سانے بینو چھ نام زیکھنے میں دی تھی پکڑے پر نیل پالش چھن کا یہ تی نام زیٹاون بلکہ یہ شیطان سے صفت اچھا حدیث زمان اگر دی پیو پامپنے تاکھیو تاکھیو جنات کے قراصرات حالات سب ایک کنے کیا مار کرس بود میں کہا الحمدللہ صاحب ہم دلی ایسی اردو بازار میں سگس پارن نئی تو نے کہا مان چھن نہ کھوتن بچے نہ کھوتن مشی نہ کھوج گلیو کھاندا تب من گنے چیز سی میں لیکن یہ نم نام چا سا یہ تو کھین چا سا شیطان سن کھین اے یہ شیطان سن کھین تمن بڑے ہم سب کو چھن یہ مولا سن نہ سکھ نہ کرن حاجت تمن ایمان کو پیش پر بشا چن اکثری اگر ایسی کام بڑھ باندھ کر زنگی تیل اس کو شرارت کھسا شیطانا چی گزا کو شیطانا چی گزا ایلی تاو یا بس ہمی جی مبارک من یعنی نیت ایسی بھی ہمان خائد بخشی اپا کوئی سیدھا جو میں نیت ہمان کچھا جو میں سمجھ ایلی سیدھا جو میں نیت ہمان ایچو منا ایچو شیطان دن کھین ایچو جناتا دن کھین بہت سارس کرا یہ پانچش فطرت چیز تاو چی کرن بیان ایسی ابن القیم علیہ الرحمہ دبان یہ چی فطرت اچھی کوئی سی چیز آپ کو فطرت قلبی دے آپ کو فطرت عملی یہ کر بار سے بس تبین کرے کتاب فطرت قلبی کو یہ دل سے مجھے فطرت چ پچو ہمائی کرام کرام میں تو سبھی مواری فتی ہے اللہ یہ میں دل سے مجھے مواری فت گئی ہے جب کیم سے رب کائنات سے رب اس کو موت کرے تو مواری فت پر ان شاء اللہ اور میں کوئی سن موقع کر کر پایا دین دل میں فطرت عملی فطرت عملی میں یہ میں پانچ چیز ہی میں تیار اس کروں یہ من گنیو چیز خود میں کارو کی یہ مطلب میں کار چھ کر جس بابو کھیتان مولود یہ چھ نہ بلکہ نبی رحمت علیہ السلام جن دور پہ تھے خود میں کارو کیس ما زینز من یہ جو سنت بلکہ کار سمجھ جو اس یہ کے انبیاء کرام علیہ الصلوۃ والسلام گزرے کہ ساری اس کا دور کو خود میں کرا بلکہ حدیث مبارکہ میں جو ریاضی بیان کرا ایک ساتھ ابراہیم علیہ الصلوۃ والسلام خود نہ کو تم سب نے دیکھ شید ہوئے اس کس ہوئے تم سب نے ان پر حکم خطنے کارو بلکہ نبی رحمت علیہ السلام اگر میں حیاسی ہے وہ جن اسی حدیث مبارک صحیح بخاری حدیث نمبر 3356 بابا چناو احادیث انبیاء حدیث نمبر اسی 3356 صحیح بخاری یک من لیجی آئیت کہ ابراہیم علیہ السلام کس ہوئے کر خطنے شید ہوئے ان ربر کر حکم کہ ابراہیم علیہ السلام خود نے کریو اس ایم بچ سیڈس جلی جیڈس پیغمبر علیہ السلام اس روک کرا بیان ثم اوحینا الیک ان تبع ملت ابراہیم حنیفہ اے تاکہ پیغمبر علیہ السلام تاد دین اس کر پیروی یم دین اس پیروی او کر ملت باب ابراہیم علیہ السلام سو یہ شی یت تھے بیل مکنا تو دی او یرد مسلسل بلکہ عرب سوز دیواج دی تم ایس اگر کان غیر مسلم جو تھا سن تم کیس ختم کرا اور یہ جو سنت بلکہ سوال کرنے حدیث جیسے ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس ایسا سوال کرنے مثل من انت ہینا قبض النبی اے ابن عباس رضی اللہ عنہ قیمت تو تیکھ جا عمری ایسی ہوتی ہم ساتھ یہ ساتھ یہ دنیا انتقال برمالات کو رسول رحمت علیہ السلام یہ لوگ اور عرض کرنے قال ان يوم عيسى محتوم يعني فوز تمنون ختم كرن يعني ميون ختموس گمت يم ده اندي كار تو رسول رحمت عليه الصلاه والسلام اب حديث دي بي هر لوگ فرمو قالوا وكان لا يقيمون الرجل حتى يدرك امن دون اس نے بچے سیو امن دون ختم کرنے دل گال کے ان کا بچوں والے کسا بھلے کس ورج کسا رب باو داور اسلام اس مس ایم بدو باو باو ری پتا اسی من خط ایمان کرن ایم نے عباس روایت چھی یم سات یم دنیا اندی کا کو دیوی رحمت علیہ السلام تم سات اس تو باو ری پتا اسی اپ شریعت من اعلی حکم نبی رحمت علیہ السلام فرمو تے با اسی سن مس فرمو کہ ایم سات بچا زمان صدم تو ہنے لو ایم سجو خطری کرا ایم اس کیا جی بے بے زانتی کا سان بے گیا جس بے جو ہن لگی کا کرا
بلکہ جو باقی حدیث میں بتاؤں اگر مو تو موقع سجی دے تیرے کو صدا ائی تے کہیں دے صدا ائی تے اگر موقع تیرے کو اپ ہوئی تے مگر بہتر تا افضل کہیں دے سجی دو یم تے کائی کرنی اس بیم ساتھ ایک شخص نے ایمان اگر اس کم غیر مسلم ایمان کیا ایمی چاہیے پتہ ضروری ختم کرنا میری شیخ ہو کیا اسمان صاحب ہو کیا نبی رحمت علیہ السلام دی دور میں ایمان حدیث ریز مسئلہ ال کے ان کا شاط کو بھاری وقت ہے ان ہر وہ ایک شخص سے جلتے بھی ایمان ہو ہر وہ جس کی کر پہ ایک بڑی ماچھی تھم کیا اجن ورد کا تھا اس کا ہر ماس یا پر کاسن یا پر تھمان یا پر کاسن یا پر تھمان سجدے میں سونا ملیا راسن ہم ہر روز آکاش ماس کچھ ماس یہ تک کر کر نہ سیدھا نہیں چھتو بے کا کام بے کا ختم اسلام میں پات لاٹ لاٹ کا دربار فرمکان رجل اذا اسلم يلي كان شكل الإسلام مثلا أمير الدين اختتان تمي سجو حكم كران ختم كرنو كيف ختم كرنو أو إن كان كبيرا أجر سو بزر التياج بل كي شافي إمام شافي إمام مالك إمام أحمد بن حمل رحمة الله كرم بيان دبن ختم كرنو جو سنة بل كي سنة دي موقتا دين كي جي إمام مالك رحمة الله يوم تسكت يحمل كران دبن يم شخصا نو ختم كرنو سيب إمام كرنو قال سمجي جو یہ شخص نے خطر کو صحیح امام کے امام مالک سن کو علیہ الرحمۃ دیم چیز وانا دبا یہ کو خطر اس کو ان شہادت دین کے لیے قبول کرنے اشار مولا دبا تو اللہ تعالی سم کو ربا یہ نے کو حق کلمہ تے ربا کے اندر پنے دربار کو امین تو بس خطر کا ایک آفات باقی باقی چیز یہ میں نوکری یہ میں ضرورت لگے زندگی میں پانی یہ مری چیز کا خبر چھ اللہ تعالی سم کو ربا میں یہ مطلب حق کلمات ہے رب جن در پنے دربار کو رب یہ مطلب سیاد کہ رب جن در پنے دربار میں عرش والے رب یہ مطلب رب شی پای کریم نے کہا تھا ایک بزرگ نے خاطر کہ یہ مجھے منگوانا اس کو چلا اللہ تعالی بولتا ہے پرت پڑھ انجام اس رب یہ نہیں منیا کہ مطلب شر بتا مست کو رب یہ تھا بے شک میں گزارش تعش حب میں مطلب غیر کا یہ تم رسول رحمت علیہ الصلوۃ والسلام ہر مسلمان ہو ہے اس مسلمان کو اس اصل مدد کرنا ہو بلی کر بیان مسلمان کی مسلمان سن آئین دیم چیز ہم اگر مشرق اس مزر اکر مسلمان اس کا تقریب آئیس ہوتا مغرب اس مزر مسلمان اہمیت تقریب ہوش داکر محسوس اچھی یہ نزدی کا گرام آرد اچھ آخ بچی بیمار یہ مزر بلد کے مصر اللہ تعالیٰ سمگور رب بریت مجید مزر ربا اشی کرم دعا تیمیز بچیش نزبت عرش والا رب کرن شفائی کریم رہا رب کرن شفائی آئی جلاتا عرش والا ربا جس کے جو یوب علیہ السلام کے بستری مرگ مستدن تھو عرش والے ربا میں بیمار سی کر شفا ربا شفا یہ اجر کر سدا ربا شفا یہ کہیں نہ کر سدا ربا یہ ماسی مز بیمار ربا تم انت کر شفا عطا ربا یہ لا علاج بیمار ربا شفا یہ کہیں نہ کر عطا ربا ہسپتال کے بیمار ہیں شفا ربا گھر کے بیمار ہیں شفا ربا بازار کے بیمار ہیں شفا عرش والے ربا ونی جی دل کے بیمار ایمن دل کے ونجن تم مرض یہ نہ کہ شاکر ہوئے اے دل کے مریض شفا کرنے والے رب رب سہن دلن کر شفا رب سہن دلن کر شفا عرش والے رب اچ یہ مز بچس کر پتی دان دعا رب شفا یہ اجر کر سدا ایم چ 10 لاکھ روپے لگا بیتل مالش پی تے ایس کریو مدد اس عرش والے رب کرے اس تے مدد انشاءاللہ رحمان اے چ من جن سانی مطلب محتاج عرش والے رب کرے اس پنے دربار انشاءاللہ قبول ایم تو بھرپور مدد تمام اس اللہ تعالی کرے سن بیمار انشاءاللہ شفا